وفرارا داس الجمعة قمخواني مزورة إنادالن أجر كريم ذي أمينة شعبان ذي تزرع ثغزفانت أزرون طهور سيسم جيوث تقشوش تقار تقشاش بودرار جرجار وفرارن دكار اكثر 600 بوذي كان يتزلاياكي يديروحن ذي 21 ولايات تمورث الجزائر تقصد اسلواي امعيوان تيدوكلا يديسنو الفان تزلاياكي يثدرت تيروردا مساي عنتر اسيدنسل. Donc c'est le premier marathon de guerre de Michel qui فرحونا. Donc c'est organisé de l'association le club amateur sportif de Tirorda. سمانا سازرون طور على حسب لابيكينا الدرار دونك لان كاين لي بارتيسيبون لنت 21 لي ولايه قلاصرا قريب 600 لي بارتيسيبون يركازن تلاوين لاج plus de 18 ans donc le plus âgé c'est à 81 ans au sein de Guinée donc au sein ديال لان اور ولايه فضران نولي نروزون طور نخمين روندوني هيبرجين دونك انسان ساكن إيمي تخدم تزلا يا غينيا باش تنوما وانتي داويه نكون لوبجيكتيف ماشي كان ديجا السبور الصحه هي اليوان نكون اون فا بوسي نبغى نبوسي لي جون براتيكي لو سبور en même temps on va lancer l'activité du tourisme et l'artisanat de la région. يكاد ذي تزلاياكي يونون دال العمريس 81 يسكواسن ارتما بومداكوليس 75 يسكواسن يديرزان ذي الولايه ن الجزائر. Donc vous êtes les plus âgés de la compétition à Kenya. Exactement. C'est quel âge? 81 ans. 76 ans. C'est monsieur Benguela Abdelkader. Benguela Abdelkader ou vous avez l'habitude de participer à des manifestations comme ça? Bien sûr. Béjaïa 2 fois, Tizi Ouzou 3 fois, Aït Agacha 2 fois, l'Arba'a Natirat 2 fois, et la première édition, في عين الحمام Aïn Hamam, c'est ça. Azorontor, c'est la première fois et vraiment c'est merveilleux. Qu'est-ce que ça vous fait de participer à cet âge de... Bien, c'est un bienfait, alhamdoulilah, pour la santé, il n'y a pas mieux que le sport. Vous étiez sportif avant? Oui, toute ma vie sportive, jamais fumé, jamais bu, jamais chiqué, alhamdoulilah. C'est pour ça qu'on appelle les jeunes à venir faire le sport. Pour ne pas aller vers la cigarette, la boisson, là, et cacher sa santé pour plus tard. C'est comme cacher de l'argent dans la CNEF. C'est un investissement. Vous investissez les jeunes de maintenant, ils auront quand même l'exemple de... تزلاياكي تبدا يوث تكونيت حرشاوث دايلا ومذكر غارينا دالن اكاثني دسواليم تبدا تزلاياكيني يثبور طغيوانتنا في يحيى الريف تدارت ناثي هشام عند ديلا وعدي غاف عين الحمام نغميشلي ذا عبدي يوسف وتفوك ذي طغيوانت يفرحونا. دونك كون السربه ما مانع ما تزالون تسك ما مانع ويا بطرب يا يكون اين تزال مرا اسمعني مور ما طيب يا صحيتو وذي دي كان ذي سومي ماراطون اكي يبان ماشي ذا دريمي في يوزلن يمي غرازا مزوارون يتزلاياكي ثام زواروت سوا 1,500,000 سنتيم نا كان في دينا يون ازال الفاضور ذا النص يون الريستورون العالي تيزي وزو بالقاسمي محمد السعيد بربر تلفزيون.